السلام علیکم جناب، کیا حال نے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں ناصر راجہ، پروگرام اساں نا چاندنی چوک، اور اج وی اساں بڑے بڑے لوگ، بڑی بڑی شخصیات بڑی مشکل نال بلائے، اس ماری مشکل نال بلائے کہ او اس ٹائم نکلنے نہیں۔ چاندنی چوک وچ انہاں کی بلانا ہے، اساں بڑے کھیکھن کیتے۔ اور جناب، اج دے جڑے پہلی مہمان شخصیت اساں نال ہے، اے انگلینڈ سوں آئے اور اوورسیز پاکستان کشمیر ویلفیئر کونسل نے اے چیئرمین ہے، ناں انہاں نا راجہ شکیل ہے۔ السلام علیکم سر۔ السلام علیکم جناب۔ کیا حال ہے جناب؟ السلام، الحمدللہ۔ ٹھیک ٹھاک ہو؟ بالکل خیریت۔ پہنچنے تھوڑی دقت ہوئی تساں کہ، کیونکہ انگلینڈ والے بندیاں واسطے ذرا تھوڑا اوکھا کم ہے اتھے۔ اوکھا کم۔ لیکن بڑی مہربانی، تساں اج ٹائم کڈھیا جی۔ تساں نی مہربانی جی۔ بڑی مہربانی۔ اور جناب، جیڑی اگلی شخصیت ہے اساں نال، انہاں نا ناں خورشید برلاس ہے، اور پنڈی وے، اسلام آباد وے، انگلینڈ وے، دنیا نا کوئی کونا ایسا نہیں جتھے انہاں پاکستان نی مصنوعات، پروڈکٹ پہنچانے وچ اپنا کردار ادا نہ کیتا ہوئے۔ اور نمائشاں اتھے نہ لائیاں ہون پاکستانی پروڈکٹس نیاں، اور پوری دنیا وچ اے منوایا کہ جیڑی پاکستانی پروڈکٹ ہے، اس نا اپنا ہی ایک نشہ ہے۔ خورشید برلاس صاحب، السلام علیکم۔ بہت شکریہ راجہ صاحب، تھینک یو ویری مچ۔ اللہ دا کرم۔ ٹھیک ٹھاک ہو؟ بڑی مہربانی۔ بہت بہت شکریہ۔ بڑی تساں ٹائم شائم کڈھیا جی۔ جزاک اللہ سر۔ اور جناب، جیڑی اج نی اساں نی ایک اے جیڑی شخصیت ہے نا، اس نا میں کیا تعارف کراں، میں سمجھ نہیں آنا، میں بللا جیہا بندہ ہاں۔ لیکن میں تساں کی اتنا دساں کہ اج کل اے بڑے مذہبی اور ماشاءاللہ تبلیغی جماعت نال اللہ اللہ کرنے۔ لیکن ایک گل ہور وی ہے کہ انہاں لوگاں کی ڈاجاں بڑیاں دتیاں۔ دیکھو، مذہبی بندہ وے اور لوگاں کی ڈاجاں دے ہے، گوریاں کی انہاں ڈاجاں دتیاں، سکھاں کی، ہندوؤں کی، اپنے پاکستانیاں کی انہاں ڈاجاں دتیاں۔ اے ہن انہاں کول پچھساں کہ اے کیسی گل ہے؟ اے انہاں کی آخنے لیجنڈ، لیونگ لیجنڈ آخنے۔ پاکستان ہاکی چ انہاں نا بڑا ناں، اور جیڑے ماڑے جے پرانے بندے او انہاں کی ضرور جاننے ہوسن، نویں بہت شاید نہ جانی ہوئے۔ انہاں نا ناں ہے شہناز شیخ۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ ورحمۃ اللہ وبرکاتہ۔ بہت بہت بڑی مہربانی، تساں ٹائم کڈھیا، تساں وی پتہ ہے کہ تھوڑا جہا مشکل نال نکلنے ہو، جی ہاں۔ لیکن تساں K2 واسطے اور چاندنی چوک واسطے اج ٹائم کڈھیا، بڑی مہربانی۔ بہت بہت شکریہ تہاڈا۔ تے میں پیا آخنا سا کہ تساں بڑے مذہبی بندے ہو گئے ہو، لیکن ڈاجاں دینے رہے ہو ساری زندگی، تساں دنیا کی انہاں کی لمیاں پا دتا نے، کیا چکر ہے؟ نہیں، مذہبی تے اسی پہلے وی ساں۔ ہاں جی۔ ہاں، لیکن او چپ جیڑی ہے، جیڑی ہر تہاڈے وچ وی چپ لگائی دی اللہ تعالیٰ نے، انہاں دے وی سم لگی دی ہے، جی۔ بس اینوں ایکٹیویٹ کرن دی ضرورت ہے۔ صحیح۔ اگر ایکٹیویٹ ہو جائے تے تہاڈا کلمہ جیڑا ہے، او سب توں وڈی چیز ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لا الہ الا اللہ محمد رسول ماشاءاللہ، لیکن اے لیکن تسی ڈاج دی جیڑی گل کیتی ہے، لیکن جتھے بندہ ڈاج دیندا ہے، اتھے ڈاج کھاندا وی ہے۔ کھاندا وی ہے۔ کیونکہ پاکستانیاں نوں تسی کہیا نا کہ ڈاج دیندے، پاکستانی نہیں ڈاج کھاندا۔ جی، جی۔ پاکستان ڈبل ڈاج کردا وے، یعنی کہ نا۔ ٹھیک۔ باقی یہ کہ اللہ تعالیٰ دا کرم رہیا کہ جد ساڈا دور سی، اس وقت ہاکی جیڑی ہے پرائرٹی سی، اور ساڈی سب توں وڈی جیڑی اپنا خوش قسمتی ہے، وہ یہ کہہ لو کہ اس وقت جیڑی ہے سپورٹس وی پرائرٹی سی اور ساڈے کول چوائسز کوئی نہیں سی۔ ٹھیک ہے۔ فزیکل ایکٹیویٹیز بہت زیادہ ہوندیاں سن، جی۔ جس نال اے وے اور پاکستانی قوم جیڑی ہے، وہ ہاکی نال پیار کردی سی۔ بڑی مہربانی سر، اور جدی وجہ نال اے ہے کہ اللہ تعالیٰ نے رزلٹ دتا۔ سوہنی گل تساں کیتی۔ او یارا، اے ٹرک ادھر لے آیو۔ او اس کی پرا کرو، چاندنی چوک جیڑے کہ کدھر ٹرک آ نہیں سکنا اس ٹائم۔ صاحب، یہ وہ ٹرک نہیں ہے جو آپ سمجھ رہے ہیں۔ اچھا، اچھا، او تیرا ٹرک ہے؟ جی، بالکل۔ او بہ، بہ یار، بہ تو، اے کیا، اے ٹرک تیرا ہے؟ جی، بالکل۔ اے تو بنایا؟ جی، الحمدللہ۔ نہ کر یار۔ بالکل جی۔ اے نکی جی ٹرکی ہے، لگنا کہ اے کتنا عرصے چ بنایا ای؟ یہ راجہ صاحب، تقریباً کوئی 4 تو 5 مہینے لگے اس کی بنانے میں۔ اچھا، اچھا، میں ہن اس کی پہچان گیا، اس دا نام مدثر جٹ ہے۔ اور اے بڑا ماہر، اللہ تعالیٰ اس نے ہتھ وچ، اے ایسا ایک دستکار ہے کہ اس نے ہتھ وچ اللہ تعالیٰ بڑا ہنر دتا۔ اور اے تساں ٹرک کی ذرا بغور تکو کہ تساں پتہ چلسی کہ اے چھوٹا جہا ٹرک ہے جڑا اس ہتھاں نال اپنے بنایا، نکیاں نکیاں چیزاں کٹ کے، نکے نکے پورے، میں ٹھیک پیا آخنا؟ بالکل، بالکل، یہی گل ہے جی۔ اور کتنے دن؟ 3، 4 مہینے؟ 3، 4۔ 3، 4 مہینے۔ اور خرچہ کتنا آ گیا سی؟ تقریباً کوئی راجہ صاحب 12 لاکھ نے لگ بھگ۔ اللہ نے بندیا، 12 لاکھ وچ نویں سوزوکی مہران اگشی، اس نے پر زور لانا راجہ صاحب، اس نے وچ جیڑی ٹیکنالوجی استعمال کیتی، او جدید ٹیکنالوجی الیکٹرک ہے جی۔ اچھا، اچھا۔ پٹرول دے نال اس دا کوئی تعلق نہیں۔ کوئی تعلق ہی کوئی نہیں۔ بالکل۔ اے چنگا کیتا ہے کہ پٹرول تے ویسے ہی قابو ہی نہیں ہے۔ بالکل۔ تے میں ہور تہاڈے کول گلاں پچھساں، میں ایک واری پھر اپنا راجہ صاحب تساں آلے پاسے اچھنا۔ جناب عالی۔ تساں جیڑی ویلفیئر کونسل بنائی اتھے، پاکستانیاں واسطے، کشمیریاں واسطے، اس وچ کیا کرنے ہو؟ سر، اساں جڑے ساڑے پاکستانیاں اور کشمیریاں نے مسائل۔ جی، جی۔ بہوں، مسائل تو بہوں ہیں۔ مسائل سر اتنے زیادہ ہیں کہ میں تساں کی اس نے بارے چ تفصیل نال دساں۔ نہ، زیادہ تفصیل نہیں چاہیے، ہلکا پھلکا دسو تساں۔ تفصیل اساں آپوں جوڑی کنساں۔ سر، ساڑے مسائل، پاکستان نال ساڑا جڑا تعلق ہے، او قائم رہے، ساڑا کشمیر نال تعلق قائم رہے۔ اے تے بڑی گل ہے۔ ٹھیک ہے جی۔ جی۔ پھر اساں اوورسیز پاکستانی جڑے ہاں، او اپنے ملک نے نال، اپنے بچیاں نال رشتہ جڑا او قائم رکھنا چاہنے ہیں۔ اے گل بھی ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ اور اساں چاہنے ہاں کہ ساڑے بچے آئندہ واسطے بھی پاکستان نال ساڑا رابطہ قائم رہے۔ بڑی بڑی گل ہے۔ اور اتھے تساں بیاہ پاکستانی رکھیا کہ گوری شوری نال بیاہ کیتا نے؟ جی نہیں، میرا پاکستانی ہے۔ پاکستانی نال کیتا۔ اے چنگا کیتا نے، بندے نی انگریزی جیڑی ہے نا، او نہ بندے، میں ہن اتھے گچھنا نا جس لے، میں ویسے کدے گجر خان سو اگے نہ گیا، لیکن جس لے وی میں کوشش کیتی، میں کہ اتھے میں کس طرح جاساں، ماڑی تے انگریزی کوئی نہیں۔ لیکن تساں تے انگریزی شنگریزی فر فر بولنے ہوسو۔ اللہ نا خیر ہے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اج می تساں تک کے بڑی خوشی ہو رہی، تساں یقین کرو پتہ پیا لگنا بھئی اج انگلینڈ سو آئے ہو، بلکہ ہنے جہازا پروں لتھے ہو۔ تے اساں کی مزہ اچھنا۔ تے ہور تساں نال گلاں بہت ساریاں کرنے آں اپنے۔ ضرور جناب۔ اپنا خورشید برلا صاحب، تساں بہت ساریاں نمائشاں لائیاں، پاکستان چلے گئے ہو، تے کہہ جس لے اتھے جا کے اپنا سٹال شٹال، اپنی نمائش، سارے پاکستانی ہونے تے کہہ محسوس کرنے ہو؟ کہہ اتھے تساں نے جذبات ہونے؟ خالی اس نے وچ کوئی پیسہ انوالو ہے یا کوئی اور بھی جذبہ تھیا؟ راجہ صاحب، سب تو پہلے تو تہاڈا بہت شکریہ، تسی اج سانوں دعوت دتی۔ دیکھو، جس طرح شیخ صاحب نے بھی فرمایا، ہر کام دے پچھے ایک جذبہ اور جنون چاہیدا ہے۔ ٹھیک۔ جدوں تک تہاڈے جذبہ اور جنون نہیں ہے سر، تسی اپنے ٹارگٹ نوں اچیو نہیں کر سکدے۔ شروع تو ساڈا جڑا مینڈیٹ آہی سی کہ پاکستان دی اسی ایکسپورٹ کس طرح ودھا سکنے آں اور پاکستان وچ انویسٹمنٹ کس طرح لیا سکنے آں۔ الحمدللہ سر، اللہ نے بڑا کرم کیتا۔ اسی، میرا خیال ہے کہ 35 ممالک تو زیادہ اسی ایونٹس کر چکے ہیں اور 500 تو زیادہ کیتے نے۔ سارے یورپ وچ، امریکہ وچ، مڈل ایسٹ وچ، سینٹرل ایشیا دے وچ، اور اسی بڑا پراؤڈ فیل کرنے آں۔ اور پاکستانی پروڈکٹ دی بڑی کوالٹی ہے۔ ماشاءاللہ۔ خامیاں بھی نے، لیکن او اسی مارکیٹنگ ساڈی کمزور ہے کہ اسی چیز تے بنا لینے لیکن ویچ نہیں پاندے ہاں۔ تے جدوں اسی مارکیٹنگ اور انہاں چیزاں سمجھ جاں گے تے انشاءاللہ تعالیٰ وقت دور نہیں کہ ساڈی ایکسپورٹ بھی ودھ جائے گی اور پاکستانی اجے تساں اس طرح لگے رہے ہو تے انشاءاللہ میں یقین ہے کہ تساں۔ اچھا شیخ صاحب، تساں جڑا جس دور وچ تساں ہاکی کھیڈے سو، اس لے فارورڈ لائن ہونی سی، ہاف لائن ہونی سی، پھر فل بیک ہونے سی، پھر پچھے گول کیپر ہونا سی۔ ہن سمجھ ہی نہیں آنی کہ فارورڈ کیڑا یا ہاف لائن کیڑی ہے۔ تساں کہہ سمجھنے ہو، اس نے نال بھی کوئی اساں نی ہاکی پر فرق پیا کہ اساں گوریاں نی نقل مارن لگ پے ہاں؟ بڑا خوبصورت سوال کیتا تسی۔ تھوڑا جہا مینوں ٹائم دیو، 2-3 منٹ۔ جی، جی۔ پاکستان نے 52 میڈلز جڑے نے میگا، او جیتے نے سو فار۔ جی، 22 میڈل جڑے نے او اولمپک، جڑے نے گولڈ میڈل نے۔ گولڈ میڈل۔ جس چ ورلڈ کپ 22۔ ماشاءاللہ۔ 17 جڑے نے سلور نے اور 14 جڑے نے او برونز نے۔ ٹھیک ہے۔ اے 52 میڈل۔ پاکستان جب آزاد ہویا سی، اس تو چار چیزاں جڑیاں سن نا پاکستان دی سپورٹس دے حوالے نال، جس دی وجہ نال رزلٹ آیا وے۔ نمبر 1 اے وے کہ ایجوکیشن دے انڈر سی سپورٹس۔ ٹھیک ہے۔ تسی دیکھیا کہ سکول کالجز دے بچے جڑے نے، او کنا سپورٹس کھیڈدے سن۔ بالکل۔ نمبر 2 جڑی سی کلب سسٹم ساڈا بڑا سٹرانگ سی۔ ٹھیک ہے۔ نمبر 3 جڑا وے ٹورنامنٹ آل پاکستان ہوندے سن۔ ایک بنوں ہو رہیا ٹورنامنٹ تے دوسرا کوئٹہ ہو رہیا وے۔ بسترے بندھے رہنے۔ بسترے دو بندے ہوندے سن، بسترے ساڈے۔ ٹھیک ہے۔ چوتھی اے سی کہ ڈپارٹمنٹ جڑے سن، او بچیاں نوں نوکری دیندے سن۔ میں کہنا میں کہ اج بھی اے چار جڑی چیزاں نے، اگر انہوں ریوائیو کر دین، ٹھیک ہے۔ تے پاکستان دوبارہ او مقام حاصل کر سکدا وے۔ ٹھیک ہے۔ جیڑا کہ پاکستان نے، یعنی کہ جیڑا تسی فرما رہے ہو کہ اسی 84 تک ساڈا جیڑا ڈومینیشن سی، او سی، یعنی کہ تے اے سب تو، ایہدے اور جنیاں وی اسی یعنی کہ تاویلاں کراں گے، جنیاں وی اسی یعنی کہ تجربات کراں گے، او تجربات ہون گے۔ مطلب، تساں بیسک دس دتی کہ جس لے اساں، جد تک اے کھوتا اساں کھوہ چوں نہ کڈن لگے، تے تساں جتنا مرضی پہ زور لاؤ۔ کیونکہ بھلا کی مسئلہ کی ہے؟ جد تک گوریاں نے ڈیفنسو ہاکی کھیڈی ہے، جی، او ہاردے رہے نے۔ ٹھیک ہے۔ ہن اگر ہے کہ میں اج تو 20 سال پہلے کہیا سی کہ جد گوریاں نے اٹیکنگ ہاکی شروع کرتی نا، تے ساڈا جیڑا وے کوئی ٹھکانہ نہیں رہنا۔ ہن گورے جنے اٹیکنگ کھیڈدے نے، ٹھیک ہے۔ اسی ڈیفنسو کھیڈنے آں۔ ٹھیک ہے۔ اور ڈیفنسو دی سب تو وڈی چیز کی ہوندی ہے کہ بندہ کہندا ہے جتن لئی نہیں جاندا، بندہ کہندا یار میں گول کنے کو گھٹ کر لواں۔ ہاں۔ تے جد تسی گراؤنڈ دے وچ یعنی کہ اس پیشن نال جاؤ، اس نظریے نال جاؤ، تے تسی کھیڈو گے کی تے جتو گے کی؟ تو دس از افینسو ہونا چاہیے نا، بھلا اٹیک۔ ہاں، اور دوسری یہ کہ پین فل ہے۔ میں یقین کرو، اج کل کتاب لکھ رہا ہاں ہاکی دے اُتے، لوکاں نے کہیا وے، او میں جد واقعہ لکھنا واں، تحریر کرنا واں، اور اوہدے بعد جد سوچنا تے یقین کرو، مینوں اتنا دکھ ہوندا وے کہ اسی 1 نمبر تے چھڈ کے گئے ساں، ہن 18ویں نمبر تے 18ویں پر آ گئے۔ اللہ رحم کرسی جی، کوئی نہیں۔ اچھا، اپنا شکیل صاحب، تساں اے دسو کہ بھئی، پاکستان، جیڑا پاکستانی باہر جانا جس لے، بڑی اتھے محنت کرنا، بڑے اتھے ڈالر بھیجنا، پاؤنڈ بھیجنا، ریال بھیجنا، او بھیجنا، لیکن جس لے پاکستان وچ اچھنا واپس اپنے ملن، تے اس کی بہت ساریاں مشکلات پیش اچھنیاں۔ ہر بندہ اے سمجھنا کہ بھئی شاید اتھے درختاں نالوں نوٹ شوٹ لائے۔ تے کیا تساں نے ری ایکشن کیا ہونا اور کیا آکھنا چاہنے ہو اس حوالے نال؟ سر، اساں کی چونکہ پاکستان نال محبت ہے، اساں اتھے پیدا ہوئے ہاں۔ اساں جس لے پاکستان بڑی محبت نال اچھنے ہاں تے اساں کی اپنے بندے اس طریقے نال لٹنا شروع کرنے نے، جی جی، کہ ساڑیاں جائیداداں تے قبضے کیتے جانے نے۔ اور اس نے واسطے میں موجودہ حکومت نا بڑا مشکور ہاں کہ انہاں ساڑے واسطے انہاں قبضے کیتے؟ نہیں۔ اچھا، اچھا۔ نہیں، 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 نہیں۔ اچھا، اچھا۔ انہاں ساڑے او قبضے چھڑان واسطے، چھڑائے نا۔ چھڑان واسطے بہت کچھ کیتا۔ اچھا، اچھا۔ لیکن ہن میری اپیل ہے موجودہ پرائم منسٹر نال کہ ساڑے واسطے تساں ایک ایسی بنائی جائے، ایک لا کی نا اپنے ایک بنایا جائے، قانون بنایا جائے۔ قانون بنایا جائے کہ 3 مہینے نے وچ ساڑے فیصلے کرن۔ فیصلے ہو جان، میں سمجھ گیا، بس ٹھیک ہے۔ اچھا، اپنا مدثر جٹ، یار میں سمجھ نہیں آئی، تو اتنے پیسے لاتے ظالما، اتنے بندے پیسے ہون، بیاہ ہویا ہی؟ بالکل ہویا ہے۔ اتنے پیسے ہون، بندہ دو ترے بیاہ ہور کر گیا نا بھئی، اس نے پر تو کیوں لا، کیا تہاڈا شغل ہے، شوق ہے، کیا وجہ کیا ہے، دس نا اساں کی۔ راجہ صاحب، میرا شوق ہے جی، میں بچپن چ بھی اس طریقے نیاں چیزاں تیار کرنا سی، ٹریکٹر، ٹرک تیار کرنا۔ اچھا، ٹریکٹر بھی تیار کرنا ہے؟ بالکل، بالکل جی۔ بعد چ مینوں پتہ لگا کہ ایہہ تے ساڈی ثقافت ہے جی۔ تے او کہہ لو کہ جیہڑا میرا شوق سی نا جی، او جنون دے وچ بدل گیا جی۔ پہلاں اسی چھوٹے ٹرک بنائے سی جی، او مختلف شاپنگ مالاں چ چلا رہے سی جی۔ اس توں بعد ایہہ اسی ڈبل ڈور ٹرک بنائے۔ پہلے نکے نکے تو بنائے؟ بالکل، بالکل، بالکل۔ اتنے اتنے ہیں؟ بالکل، بالکل۔ او شاپنگ مالاں چ اسی چلائے جی، لوکاں نے بہت زیادہ پسند کیتا۔ اتھے بچے بھی بہنے؟ بالکل، بالکل، بچے ہی بہنے سی، وڈے تے بہنے کوئی نہیں سی۔ اس لئی اسی کہیا کہ ایسا کوئی ٹرک ہووے جس تے پوری فیملی بہہ سکے جی۔ اس نے بہہ جانی؟ ڈبل ڈور ٹرک ہے جی۔ اچھا، چھکنا بھی ہے؟ بالکل، بالکل جی، چھکنا جی۔ 10 بندے اتے بہنے جی۔ اچھا۔ پنج توں چھ بندے تھلے بہنے۔ اللہ نے بندیا، بہت ڈاڈا ٹرک بنایا ہی ہے۔ بالکل جی۔ اچھا، تے ٹرکاں آلے ہوٹلاں پر بھی گچھنا ہے کہ خالی ایویں چھکنا ہی رہنا ہے؟ نہ، نہ جی، ایہہ اساں شاپنگ مال تے پارکاں نے وچ چلانے جی۔ تساں نوں پتہ ہے کہ ایہہ جیہڑے ٹرک ہے تقریباً ساڈی پہچان ہے۔ ہاں، بالکل۔ مختلف میوزیم چ بھی پئے، باہر کنٹری بہت زیادہ بہت سوہنا ٹرک بنایا یار، یقین، میں بھی دیا میں کوئی شکر پڑیاں چکر شکر لاساں۔ بالکل، بالکل، راجہ صاحب۔ راجہ صاحب، او دوسرے جیہڑے ٹرک ہوندے، تہانوں پتہ، او سامان بدلے ہونے۔ پسند تے بہت زیادہ لوگ کرنے، لیکن اس نے وچ بہہ نہیں سکنے جی۔ اس لئی اساں ایہہ بہن والا ٹرک بنایا جی۔ میں تکیا تے بندہ باقاعدہ لیٹ سکنا، بالکل، بہنے دی گل پیا بالکل جی، 10 بندے اوپر بہی سکنے جی، تے پنج توں چھ بندے۔ اچھا، اس نے ایسے ضروری ہے کہ اس نے بندے نے بچے 10 ہون؟ نہیں، نہ جی، دو چار نال بھی کم چل جاسی۔ اچھا، دو چار نال کم۔ میں کہیا بھئی ایہہ تے بڑا مشکل کم ہے، 10 بچے، اج کل مہنگائی ہے بھائی، کتھے ہے؟ اچھا، اپنا برلا صاحب، تساں ایہہ دسو کہ جس طرح تساں ایہہ ڈیزائن کرنے ہو چیزاں، ایہہ اس نے سے بڑا مشکل کم ہے کہ تساں پہلے دوئے ملک کولوں اجازت گھنو، پھر اس نا تساں لوگاں کی اتھے اکٹھے کرو، انہاں کی کیا آخنے، گائیڈ کرو، انہاں کی تساں کنونس کرو، اور پھر تساں انہاں کی لے کے جانے ہو۔ اور ایہہ مشکل کم نہیں، اتھے کس طریقے نال مینج کرنے ہو اس طرح؟ راجہ صاحب، جدوں اسی پروگرام ڈیزائن یا پلان کر رہے ہونے آں، ایک ایک ایونٹ دے اتے ساڈے کئی کئی مہینے لگ جاندے نے، اور اسی ہن بڑا ٹارگیٹڈ ایونٹس ڈیزائن کرنے آں کہ جیہڑا ایتھوں جا رہیا ہوندا ہے، اوہدے واسطے، B2B واسطے، اوہدے ریلیونٹ بائر نوں اسی تلاش کرنے آں۔ اچھا۔ اوہدے واسطے ساڈے جیہڑے پاکستانی ایمبیسیز نے، ہائی کمیشنز نے، انہاں دے وچ جیہڑا ٹریڈ ڈپارٹمنٹ ہوندا ہے، او ساڈے واسطے بڑی معاونت کردے نے۔ پھر اسی، ظاہر ہے، ساڈا تعلق اتھوں چیمبر آف کامرس توں ہے، تے اسی اتھوں دے چیمبر آف کامرس نوں آن بورڈ انہاں نال رابطہ کرنے ہو؟ انہاں نال رابطہ کرنے آں۔ ٹھیک ہے۔ اور انہاں نوں دسنے آں کہ جی، اس سیکٹر دے لوگ ساڈے نال آ رہے نے۔ اسی پہلے جس مارکیٹ وچ جا رہے ہونے آں، پہلے اوتھے پورا ریسرچ کرنے آں کہ پاکستانی پروڈکٹ دی کنی مانگ ہے اور اس توں سملر آئٹم او کہڑے کہڑے ممالک توں منگا سکدے نے، اسی اپنا مقام کس طرح اوتھے پیدا کر سکنے آں۔ جب تک تہاڈے کول کسی چیز دی ریسرچ نہ ہووے، تسی اس مارکیٹ نوں ہٹ نہیں کر سکدے ہو۔ ٹھیک ہے۔ پھر الحمدللہ اچھے بائرز، اچھے سودے ہوندے نے، بڑی سکسیس سٹوریز نے۔ اور الحمدللہ جی، اللہ دا بڑا کرم ہے، پاکستان دا بڑا نام اوتھے ہوندا ہے۔ اور ساڈی کوشش ہوندی کہ اسی ایک پلیٹ فارم فراہم کرنا ہے۔ باقی ساڈی انڈسٹری ہے، او اگے اس چیز نوں اگے لے کے چل رہے ہوندے نے۔ تے ماشاءاللہ بڑا اچھا کم چل رہا سلسلہ جی۔ اچھا شیخ صاحب، تساں ایک پوری تاریخ ہو، ہاکی نی وی تاریخ ہو، اور ویسے وی تساں ساری دنیا وچ سفر کیتا، اور پتہ نہیں کیا کیا تساں پاکستان واسطے جیہڑے اعزازات حاصل کیتے، اور تساں نے بارے چ آخنے بھئی تساں، اگے تے میں مذاق ہی آخیا بھئی تساں ڈاجاں تے، لیکن تساں چ ہاکی جیہڑا کنٹرول سا جیہڑی، او بہت زیادہ سا۔ لیکن ایک میں ہور سوال ہے، میں ماڑے ذہن وچ آ گیا کہ تساں وی شہناز شیخ ہو، ایک ایکٹریس وی شہناز شیخ ہے۔ جی ہاں۔ تے کئی واری تساں میں دسیا بھئی میں شہناز شیخ صاحب نال ملاقات آئی ہے، تو آخنے کیا پئی آخنی سی؟ تے تساں کی اس طرح مسئلہ ہویا کدے؟ جی ہاں۔ اچھا، ہویا، ہویا۔ او کیا ہویا جی؟ کوئی واقعہ؟ ہویا اے کہ دلیپ کمار مرحوم جیہڑے نے، جی، جی۔ او 74 چ اسی گئے انڈیا۔ جی، جی۔ تے او جدوں ملے سانوں، تے مینوں جپھا ماریا اور انہاں نے کہیا کہ "Hello magic man, how are you?" جی۔ او میں کہیا جی کہاں میجک مین، یعنی کہ 72 چ میری ہاکی بھی چیک ہوئی تھی، تہانوں پتہ ہے، ہاں جی، جی۔ یاد ہے۔ تے انہاں نے کہیا، او 88 دے وچ ایتھے آئے سن۔ جی۔ فاطمی بلڈ دے سلسلے۔ جی، جی، فاطمی۔ اچھا، 88 چ میرا بینیفٹ میچ ہو رہیا سی سیالکوٹ۔ جی۔ او جد لینڈ کیتا انہاں نے کراچی ایئرپورٹ تے، تے انہاں نے تاجدار حیدر جو پروڈیوسر سن، انہاں نوں کہیا کہ بھئی میں نے اج کل سینیٹر ہے، اج کل سیاست وچ آ گیا۔ اچھا۔ تاج حیدر صاحب۔ اچھا۔ نہیں، نہیں، او نہیں۔ اچھا، ہور ہے؟ پروڈیوسر پی ٹی وی دا سی اک۔ اچھا، اے پی ٹی وی ڈرامے وی کرنے رہے نا جی؟ نہیں، نہیں، اچھا، اے ہور سن، ٹھیک ہے۔ ایتھے ہی ڈرامے کرنا۔ ٹھیک ہے۔ اچھا، او جیہڑا نا اپنا، اس نے کہا جی کہ ہم نے شہناز شیخ سے بھی ملنا ہے۔ ٹھیک ہے۔ اچھا، اس وقت شہناز شیخ جیہڑی ہے، تنہائیاں دی بڑی ٹاپ تے اس وقت سی، یاد ہے تہانوں، یعنی کہ نا۔ انہیں کہا شو بز دا بندہ وے، تے انہیں شو بز والے نوں کہیا ہوئے گا۔ لو جی، انہاں نے بڑی مشکل نال ڈھونڈ ڈھانڈ کے شہناز شیخ کی بلایا۔ شہناز شیخ نوں بلایا۔ ٹھیک ہے۔ انہوں جد اگے سب نے پریزنٹ کیتا، اور اگے آیا تو او خیر جہاندیدہ آدمی، اس آکھیا، "تساں نی مچھاں کتھے گئیاں؟" اچھا، ہاں جی۔ او جہاندیدہ آدمی سی، انہیں انٹرٹین کیا۔ انٹرٹین کر کے بعد میں کہنے لگے، "بھئی، ہم نے شہناز شیخ ہاکی پلیئر سے ملنا تھا۔" وہ جو میجک والا تھا۔ ہاں، تو واقعے تو بڑے ہیں ہمارے پاس۔ ہاں، جی، جی۔ مثلاً ایک میرا فین تھا ملیشیا میں، اس کی شادی ہونے والی تھی، تو اس نے کہا کہ شیخ، میری شادی ہو رہی ہے، تو اگر میرا لڑکا ہوا تو میں اس کا شہناز شیخ نام رکھوں گا۔ تو میں نے کہا، یہ کوئی بھی جینڈر ہوگا، پیدا ہوگا، دونوں میں فٹ ہو جاتا ہے۔ شہناز شیخ دوواں فٹ۔ بڑی، بڑی سوہنی گل کیتی تساں۔ اچھا، اپنا شکیل صاحب، تساں اتھے پاکستان تواتر نال اچھنے ہو، حالانکہ تساں نا اتھے بزنس وی ہے۔ جناب۔ تے اتھے جیہڑے لوگ ہونے، اتھے جسلے گچھو نا، انہاں او آخنے بھی کھاؤ پیو جتنا مرضی، ٹائم اساں کول کوئی نہیں، اساں اپنا کم۔ تساں کس طریقے نال ٹائم کڈی کنے ہو؟ مطلب ہر 6 مہینے بعد اتھے پاکستان دا چکر لانے ہو؟ میں سر 6 مہینے بعد، میں چھ چکر ایک سال چ لانا۔ لا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ یعنی کہ ایک مہینہ تے میں چکر نہیں چڑھنے تساں کی اس نال؟ سر، چکر تے بڑے چڑھنے نے، تے کچھ اپنے چڑھا چھوڑنے نے مکی چکر۔ ہاں جی۔ میں ایک مہینہ برطانیہ رہنا جی، تے ایک مہینہ میں اتھے اچھنا۔ اچھا۔ چونکہ والد صاحب فوت ہو چکے ہیں، بھائی ہور کوئی ہے نہیں ہے۔ جی، جی۔ اتھے نی جیہڑی پراپرٹی ہے، اس نے واسطے سارا مکی اچھنا پینا اتھے۔ اے بڑی گل ہے، اے محبت وی ہونی جی، اپنی مٹی نال محبت ہونی۔ تے پلس جیہڑی محبت ہے مٹی نال، ہاں۔ او وی مکی کھچ کے لے آنی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں تساں چونکہ اس ویلے ساریاں تو سینئر تساں ہو، اگر اجازت ہو میں نکی جی بریک ماراں۔ مارو۔ جناب، میں نکی جی بریک مارساں، اے ٹرکے آلی بریک نہیں، اے پروگرام آلی بریک ہے۔ اساں اس طرح گئے ہاں، اس طرح آئے ہاں، نال رہسو۔ اوکھے پینڈے لمیاں نے راہواں عشق دیاں، درد جگر تے سخت سزاواں عشق دیاں۔ واہ جی واہ۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ۔ اے میں تاں اے پڑھیا ایک شعر جیا، کیونکہ اے سارے بڑے محنتی لوگ ہیں۔ شہناز شیخ صاحب انہاں دھپاں چ، بارشاں چ، نامساعد حالات وچ کھیڈ کے تے پاکستان دا ناں روشن کیتا، تے جیہڑیاں عشق نیاں راہواں ہونیاں، او بڑیاں اوکھیاں ہونیاں۔ اچھا، اے تہاڑا وی جیہڑا اے ٹرکاں آلا عشق ہے اپنا مدثر، بالکل، بالکل۔ تو کتنے عرصے سوں ٹرک بنا رہے ہیں اور سکھیا کم کتھوں ہی ہے؟ آپوں ہی سکھیا یا کسے استاد کولوں سکھیا ہی؟ نہ، نہ جی، راجہ صاحب، اس نوں گاڈ گفٹ ہی کہہ سکنے جی۔ اچھا۔ تے میں بچپن تو ہی چیزاں، جس ٹائم لوکی سکول چ جانے سی نا جی۔ بندے ہر کم بچپن وچ ہی ہے۔ بالکل، بالکل۔ ٹھیک ہے۔ لوکاں نے بستیاں چوں کتاباں نکلنیاں سی، میرے بستے وچوں ٹریکٹر نکلنے سی جی، ٹرالیاں نکلنیاں سی جی، ٹرکاں نے پیچ نکلنے سی جی۔ بالکل جی، یہی اس ٹائم کرنے کرنے جی، اج الحمدللہ جی۔ تے اللہ نے بندے، میں پھر یہی سوال پچھاں بھی تو اتنا پیسہ لاتا تے اس نی تسی بچت کیا ہوئی، کیا ہوسی؟ اگے اے وک جاسی یا اس کی کورے پارک وچ لاسیں، اتھے بچے شچے بہسن، کیا اس نی آمدنی کیا ہوسی؟ نہ، نہ، راجہ صاحب، اسی ویچنے نہیں جی۔ اچھا۔ اسی اس دے اُتے بچیاں نوں بٹھا کے، وڈیاں نوں بٹھا کے رائیڈ لانے جی۔ ٹھیک ہے۔ اس نے اساں ٹکٹ وصول کرنے جی۔ ٹکٹ کرنا۔ تے اے سی ڈی اے والے اجازت چا دیسن؟ اے راجہ صاحب، جانا ہے گیگا مال، مالاں چ چلنا جی۔ اچھا، پہلاں اتھے اندر چلسی؟ اندر چلسی جی۔ ٹھیک ہے، اتھے تے کھڈے شڈے بھی کوئی نہ، آسان نہ، نہ، اس تے اسی رینٹ پے کرنے انہاں کی جی۔ ٹھیک ہے۔ تے پھر ٹکٹاں جیہڑیاں ہونیاں، او ساڈیاں اپنیاں ہونیاں، کوئی لڑکیاں نال رکھیاں ہونیاں، لڑکے رکھے ہونے جی۔ تے او پھر کیئر ٹیکر ہونا نال جی۔ تے اس نے نال اسی اپنا یوٹیوب چینل وی نال چلا رہے ہیں تاکہ لوگاں نوں دس سکیے۔ اچھا، چینل اپنا رکھیا توں؟ بالکل، بالکل۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ نے بندیا، گھنٹے نے انتظار پئے کرنے، اساں تو اتنی لیٹ چاہ لے کے آئے، مہمان ناراض پئے ہونے، چاہ وی آندی ہے تے ہن پانی وی آن۔ اپنا شکیل صاحب کی تریہہ لگی۔ اچھا، تو بولنا رہے، بولنا رہے۔ بالکل راجہ صاحب، اساں یوٹیوب نا مقصد اے کہ بچیاں کولوں سوال جواب کراں گے نی جی۔ ٹھیک ہے۔ ثقافت دے بارے، ٹرک دے بارے، باقی چیزاں دے بارے۔ جس نا سوال صحیح ہوسی، اس کی رائٹ شرٹ وی فری دیساں جی۔ کیا بات ہے، کیا بات ہے، مطلب تو کم پورا رکھیا ہے۔ بالکل، بالکل جی۔ اپنا برلا صاحب، تساں ہن اج کل پراپرٹی اپر زور رکھیا، پراپرٹی نی تساں ایگزیبیشن کرنے ہو، نمائش کرنے ہو، اور خاص کر کے تساں ایسیاں جگہ پر کیتی جیسے کوئٹہ ہو گیا، پشاور ہو گیا، جتھے اس طرح نی پہلے کوئی ایکٹیویٹی نہیں ہونی سی۔ لیکن ماڑا سوال کچھ ہور ہے، ماڑا سوال یہ ہے کہ کئی پراپرٹی والے جڑے نا، انہاں باقاعدہ چھرے رکھے، باقاعدہ تلواراں رکھیاں، او اپنا پلاٹ بیچ رہے، اتھے گچھو پتہ چلنا، اتھے جا ہی کوئی نہیں، نہ اتھے کوئی کچھ بھی نہیں۔ تے ایسیاں پارٹیاں کی بھی رکھنے ہو، تساں بلانے ہو؟ نہیں راجہ صاحب، دیکھو، ساڈا کم اے ہوندا ہے کہ جنہاں کول NOC ہوندا ہے، جڑے کلیئر ہوندے نے، اسی انہاں نوں صرف اپنے نال رکھی دا ہے۔ کیونکہ اسی زیادہ تر ہن جڑا سلسلہ شروع کیتا ہے پچھلے سال تو، پاکستانی پروڈکٹ دے نال نال ریئل اسٹیٹ نوں وی اسی مارکیٹ کر رہے ہیں انٹرنیشنل۔ ٹھیک ہے۔ اور پچھلے اسی پراپرٹی تو زیادہ ریئل اسٹیٹ زیادہ اچھا لگدا ہے۔ ذرا سوفسٹیکیٹڈ لگدا ہے۔ تساں نال بہہ کے اے بندہ سیکھنا تے تھیا نا جی، ہاں جی، ریئل اسٹیٹ۔ ہن اسی، میرا خیال ہے اٹھ تو نو ایونٹ اسی US کر چکے دے ہاں۔ اچھا، ماشاءاللہ۔ اور بلکہ راتی ساڈی گل ہو رہی سی تے ہن اسی جنوری چ انشاءاللہ ساڈا ہیوسٹن وچ اور ڈیلس وچ پروگرام ہے۔ اچھا۔ کہ اسی ریئل اسٹیٹ دے ابھی کھڑسو نال جی میں۔ سر، تسی ساڈے نال ہو ہمیشہ۔ یقین کرو، میں سوچ سوچ تسی نال ہو نا، تہاڈی نمائندگی ضرور ساڈے نال ہوندی ہے۔ پھاٹک لگا نا گجر خان، اتھے بھی ڈک کے نے آکھے کاغذ چیک کراؤ۔ تے تساں کوئی اس طرح نا کوئی سسٹم کرو نا، میں تساں نال لگا نکل گیا۔ جزاک اللہ، انشاءاللہ جی، تہاڈے نال کھڑاں۔ ٹھیک ہے، بڑی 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 مہربانی۔ اچھا شیخ صاحب، تساں ہاکی سٹارٹ کس طرح کیتی؟ میں بھی، تساں نے بھرا بھی کھیڈنے، او ماڑے نال بھی کھیڈنے رہے۔ جہانزیب کیا ناں سا چھوٹے نا؟ گلریز۔ گلریز، گلریز ناں سا۔ چاچا زاہد شیخ۔ ہاں، زاہد شیخ۔ اور زاہد شیخ کول جڑی باڈی ڈاچ سی نا سر، او میں یاد ہے، او میں ایک میچ ایک دو تکے۔ 75 دا ورلڈ کپ فائنل میچ انڈیا دے خلاف جڑا گول۔ تے تساں اے شروع کس طرح ہاکی شروع کیتی؟ کوئی فیملی سا یا کوئی؟ جس طرح او ہے نا کہاوت کہ امیر بچے جڑے نے سونے دا چمچ لے کے پیدا ہوندے نے۔ جی۔ اسی طرح او ساڈا جڑا انوائرمنٹ سی اس زمانے دی، جی، او ایہی سی، ہاکی سی یعنی کہ۔ ٹھیک۔ اور سیالکوٹ تساں شروع، سیالکوٹ پیدائش تساں نی سیالکوٹ ہے؟ سیالکوٹ ویسے بھی یعنی کہ سپورٹس مینوفیکچرنگ بھی ہے سی۔ جی، جی۔ اور اوہدے بعد پتہ کہ پیشن بہت سی، نیا پاکستان سی، ہر بندہ اپنی فیلڈ چاہندا سی کہ میں کنٹریبیوٹ کراں اس ملک دے لئی، یعنی کہ نا۔ تے ہاکی تے سکواش تے کرکٹ جیڑی سی، او تہانوں پتہ عام، اور دوسری چیز سپورٹس جیڑی ہے، او سکولاں چ کھیڈی جاندی سی۔ میرا دادا جیڑے سن، شفیق شیخ، او پاکستان دے سٹینڈ بائی سن 60 دے وچ۔ اوہدے بعد پھر میرے چاچا سن، اعظم شیخ سن، زاہد شیخ، گلریز شیخ، اوہدے بعد طارق شیخ، ایسی پنج لڑکے بندے جیڑے سن پاکستان نوں پروڈیوس سنیا شیخ تے خرچہ ہی نہیں کرنے، تساں اتنا خرچہ کرنے رہے ہو ہاکی شاکی لے کے۔ خرچہ کی، 7 روپے دی ہاکی ہوندی سی اس زمانے چ، یعنی کہ بہت بہت سستی ہاکی ہوندی سی۔ اور دوسری چیز ہے کوئی ساری، دوسری یہ کہ سپورٹس دا جڑا سی 2% کوٹا سی۔ سکول کالجز جڑے نے پرووائیڈ کردے سن، فیس کوئی نہیں، کتاباں کوئی نہیں ہے۔ او میں کہنا اینا سسٹم سی، اگر دوبارہ او سسٹم آ جائے، اسی دوبارہ کر سکدے ہیں۔ اسی پتہ نہیں کسے ماڈرنائزیشن چلے گئے، جدیدیت چلے گئے۔ او جدیدیت دیکھو، سونا جڑا گولڈ، گولڈ ہوندا ہے۔ جی، جی۔ گولڈ نوں گولڈ ہی رہندا ہے۔ تسی حالات دے مطابق اوہدا ڈیزائن چینج کر لو، لیکن گولڈ گولڈ ہی رہندا ہے۔ ہاں، اگر گولڈ دی جگہ تسی اوہدے چ لوہا پا دو تے پھر گولڈ نہیں کراندا۔ ساڈے سسٹم نال ایہی ٹھیک ہے، ٹھیک، تساں اے ٹھیک آکھیا کہ فیس وی نہیں سے لینے۔ اساں آکھنے ساں فیس چا گھنو، لیکن کلاساں چ اساں کی نہ بلاؤ، اساں کی باہر کھیڈن دیو۔ اچھا، اپنا شیخ صاحب، اے کیڑی کہانی سی جسلے تساں کی لوگ آکھنے سے بھی، دھیان چند نا بڑا ناں سا، تساں کی آکھنے سے تساں پاکستان نے دھیان چند ہو، اور تساں نی ہاکی چ کوئی ایسی چیز ہے، کوئی تساں گلو لائی، کوئی اپنی سریج لائی، کوئی کیا اے تساں نی ہاکی وی چیک کرنے رہے، اے کیا چکر سا؟ کتنی ڈاجاں تساں دینے رہے ہو، کیا چکر کیا ہے؟ پتہ کی جی، تہاڈے انٹرویو آن تو پہلے میں سوچ رہا سا کہ ناصر نے سوال اے ضرور کرنا وے۔ جی، جی۔ خاص طور سارے کردے نے کہ بھی تہاڈے یعنی کہ تہاڈا رسٹ ورک، فٹ ورک اور سٹک ورک۔ چھوٹی چھوٹی ڈاج ہے جی، اتنی جگہ سوں۔ دیکھو، ایک تے 600 دن کھیڈدے ساں اسی سال چ، جو آدمی 600 دن کھیلے، سویرے شام یعنی؟ صبح شام۔ ہاں جی۔ اس کے ساتھ تو یہ اللہ تعالیٰ مدد کرے گا۔ دوسرا یہ کہ کالج میں، جس کالج میں ہم اسلامک کالج میں پڑھتے تھے نا، جی۔ وہ گراؤنڈ میں جو جنگلی چوہے تھے نا، انہوں نے سوراخ بڑے کیے ہوئے تھے۔ صحیح۔ تو ہم جب کھیلتے تھے نا، ایک تو اپوننٹ اور دوسرا وہ سوراخ سے بچنا ہوتا تھا۔ گیند نہ کبھی گچھے۔ کہ گیند چلا گیا تو وہ 200 کلومیٹر چلا جائے گا دور، یعنی کہ۔ تو وہ اب میں سوچتا ہوں کہ یار یہ دو چیزیں جو ہے نا، جس کی وجہ سے، اور دوسری ہے کہ اللہ تعالیٰ کی جو ہے رحمت تھی، ہماری محنت تھی، کیونکہ محنت جو ہے نا، وہ جو ہے دین میں بھی محنت کا بڑا کانسیپٹ ہے، اور آپ کی زندگی میں بھی محنت کبھی بھی رائیگاں نہیں۔ ٹھیک آخنے ہو، ٹھیک آخنے ہو۔ اپنا شکیل صاحب، جناب۔ تکو، کیسی اج اساں شخصیت بلائی ہے، ماشاءاللہ۔ سر، تساں نی بڑی مہربانی ہے کہ تساں اساں کی وی انہاں نال ملا چھوڑیا، اور میں بڑا مشکور ہاں تساں نا۔ انہاں نی یہ مہربانی ہے کہ انہاں جیڑا نا اپنا ٹائم کڈیا اساں واسطے۔ اچھا، اپنا شکیل صاحب، تساں کوئی گیم شیم کھیڈی ہے، کوئی کرکٹ شرکٹ کھیڈیا ہے، کوئی ہاکی شاکی کھیڈی ہے، یا ماڑے یار گلی ڈنڈا تے بنٹے ہی کھیڈنے رہے ہو؟ نہیں سر، ہاکی کرکٹ میں کھیڈنا رہیا۔ کھیڈنے رہے ہو، کھیڈنے رہے ہو۔ لیکن میں ایک نام نہ بنا سکیا، اس وچ میں بہت لیول تھا۔ لیکن ایک ہے کہ میں اج تساں کی اس موقع کول فائدہ اٹھانے ہو، میں ایک اے ضرور دسنا چاہنا کہ 2018 چ جیڑی ساڑی اتھے کانفرنس سی، اپنے نی کامن ویلتھ نی کانفرنس سی بہت بڑی، جی، جی۔ جس نے پرائم منسٹر شاہد خاقان عباسی صاحب سن۔ ٹھیک ہے۔ اور انڈیا نے پرائم منسٹر مودی صاحب بھی سن۔ جی، جی۔ جس نے 3000 انڈین سی اور 1200 سا پاکستانی سا۔ سر، اللہ نے حکم نال میں جیڑا انڈیا نا پرچم اتھے کٹیا، او میں اپنے ہتھاں نال کٹیا۔ اور میرے پر حملے ہوئے، میں اریسٹ ہویا، اور میں انڈین ٹی وی پر بھی گیا، پاکستان نے ٹی وی پر بھی گیا، لیکن افسوس کہ اس کی کسے جس کی آخنے نا کہ حوصلہ افزائی کرنی کہ یار تم نے یہ بڑا اچھا، بڑا لیکن تساں کی اب دلے کی تے اطمینان ہویا سا نا، تساں جیڑا دل جس طرح انہاں اے گول کر کے انہاں کی اطمینان ہونا سا، تساں بھی اپنا گول تے کیتا نا۔ گول تے میں کیتا۔ بڑی چنگی گل، بڑی چنگی۔ اچھا، اپنا مدثر، اے جیڑے تو اس کی کانٹے شانٹے، اس نا بناؤ سنگار، اس دیاں گتاں شتاں، اس نے پراندے شراندے، اے لائے، اے پورا بھابی نے چھپا کے لائے نہیں کہ نویں کدے نہیں ظالما، اے نہ بھابی ٹونڈنی پیا ہویا کر۔ کی نام ہے، اے دوسرے دکان تو لے کے آئی نے جی، ڈیکوریشن دیاں دکاناں شکاناں تو لے کے آئی نے۔ ٹھیک ہے۔ ہاں جی، بالکل جی۔ اچھا، تے اے بڑی تو ڈیکوریشن اس نی بڑی کیتی، تے اے جیڑی اندر جیڑی چیزاں اے لگنیاں، اے کٹی شٹی وی اپنی جے کٹے پیس آندے؟ نہ، نہ جی، ٹیپاں ملنیاں جی، ریفلیکٹنگ ٹیپ آخنے جی، او پھر پھل پتیاں نے سیمپل بنے پئے ہونے، فرمے بنے پئے ہونے جی۔ ٹھیک ہے۔ او پھر چھوٹے چھوٹے فرمے بنا کے، پھل پتیاں بنا کے تے پھر لانے جی ٹیپاں۔ اچھا، میں تہاڈا ٹرک بڑا بغور تکیا، اس نے پر غور کیتا، ساریاں چیزاں ٹھیک ہے، لیکن تو اتھے ایک کوئی زبردست جیہا شعر نہیں لکھیا یا کوئی مصرع نہیں لکھیا، آکھے تو لنگھ جا تے ساڈی خیر ہے، آکھے اللہ جیہا داتا نہیں تے ماں جیہا ناتا کوئی نہیں۔ اے جیہاں چیزاں نہ جی، او تے تہانوں پتہ ہے ٹرکاں نی شان ہے جی۔ ہاں۔ ٹھیک ہو گیا، اے چیزاں لکھیاں جانیاں پچھے جی۔ ہاں۔ اساں فوٹو بھی لائی نی۔ اچھا۔ جس طریقے ٹرکاں نے اُتے فوٹو لگنی جی، میں اپنے پتر نی لائی نی جی۔ اچھا۔ تے اس تو پچھے اسی گروپ، جس طریقے تسی، میں دیکھیا ہونا ٹرکاں نے پچھے گروپ لکھے ہونے، فلانا گروپ، فلانا گروپ۔ اسی 99 گروپ لکھیا جی۔ تساں گروپ 99 ہے؟ بالکل، بالکل جی۔ اچھا، اچھا۔ تے کیاں 100 کیاں نہیں رکھیا نے؟ پہلا آؤٹ ہو گئے ہو؟ نہیں، نہیں جی، تہانوں پتہ کہ 99 نام اللہ دے جی۔ ٹھیک ہے۔ ہو گیا۔ ہاں، 99 نام اللہ نے، اے تے گل، ماشاءاللہ۔ ٹھیک ہو گئے۔ اس تو مینوں 99 جیہڑا نا بڑا پسند ہے جی۔ ٹھیک ہے۔ اس تو میں 99 لکھیا سی، تھلے لکھیا سی نصیب اپنے اپنے، جس طریقے تسی تکیا ہونا ٹرکاں نے پچھے لکھے ہونے جی۔ جی۔ تے ہارن دو رستہ لو جی۔ ہاں، او بھی لکھیا ہے؟ بالکل، بالکل جی۔ اچھا، ہارن دے کے رستہ کننا بہت اوکھا کم ہے، کوئی سننا ہی نہیں، یقین کرو، بلکہ گالاں کڈنے کہ کیاں ہارن پیا مارنا ہے۔ نہیں، نہیں، اسی دینے جی، جدوں کوئی ہارن شارن مارنا ہونا جی، اسی رستہ دینا۔ تے تہانوں پتہ شعر جیہڑا جی، او تے ٹرکاں نی شان ہے جی۔ شان ہے، شان ہے۔ او بالکل اسی لکھیا جی پچھے جی۔ ماڑے بھی دو ترے شعر ہے، اگر کوئی ہویا نا، تے میں کوئی اپنے شعر دساں۔ مثلاً ماڑا ایک شعر ہے کہ وہ جو پرے بیٹھے ہیں، وہ ہم پہ مرے بیٹھے ہیں۔ وہ جو پرے بیٹھے ہیں، وہ ہم پہ مرے بیٹھے ہیں۔ ہم ان پہ مرے بیٹھے ہیں جو ان سے پرے بیٹھے ہیں۔ واہ جی واہ۔ اے لکھیاں پچھے ہے۔ بالکل، بالکل۔ اس نے میں پیسے تھوڑے جے گھنساں ہی، بار بار اے دس دیا۔ بالکل، اگلا ٹرک جیہڑا بنسی، اس نے وچ ضرور لکھاں جی۔ بس ٹھیک۔ اچھا سر، تساں اے دسو کہ تساں بہت ساری پروڈکٹس لے گئے، جس نے گارمنٹس بھی ہے، جس اور بے شمار ہے، لیکن سپورٹس، معافی چاہنا، سپورٹس نا اساں نا بڑا ناں ہے دنیا چ۔ اساں نے فٹ بال، اس نے نال ورلڈ کپ ہونا، جیہڑا ساکر نا ورلڈ کپ ہونا۔ اے ہن تساں کی پتہ قطر وچ اس سال تھیا۔ کوئی تساں اے بھی کوشش کیتی کہ تساں سپورٹس والیاں چیزاں بھی لے کے جاؤ جنہاں نی اگے ہی بڑا مقبولیت ہے؟ جی بالکل، سپورٹس دا بالکل، اور بلکہ اسی سپورٹس والے نوں سپانسر کرنے آں کہ اسی انہاں کولوں کوئی ایسا چارجز نہیں لیندے آں جیہڑی کہ اسی باقی انڈسٹری کولوں لے رہے ہونے آں۔ خاص طور تے ساڈے نال جیہڑے سپورٹس والے جاندے نے، اسی انڈیا اور یو کے بڑی ڈیمانڈ ہے انہاں دی اور ریگولر انہاں نوں آرڈر مل رہے نے اور ماشاءاللہ چیزاں لے کے جا رہے نے۔ میں راج صاحب، بلکہ اس ضمن نال تہاڈے نال گل کراں کہ بلکہ مدثر صاحب نوں اسی انوائٹ کرنے آں۔ جی۔ تہانوں پتہ نومبر وچ ساڈا اتھے بہت وڈا ایک شو آن والا ہے۔ اسی انہاں نوں موقع دیاں گے، شکریہ۔ انہاں نوں پروموٹ کراں گے۔ اے آن اور اتھے انشاءاللہ 3 دن دا ایونٹ ہے۔ اے اتھے اپنا ٹرک شرک لے کے آن۔ ٹرک لے کے آن۔ تساں انہاں کی اپنا نمبر شمبر چا دیا نے، اتھے کوئی بڑن ہی نہ دے، اتھے گچھو۔ سر، کس طرح ہو سکدا ہے؟ نالے جتھے تہاڈا ذکر آ جائے گا۔ ہاں نہیں، عموماً ہویا بندہ اتھوں بلا گچھنا، جلے اتھے گچھو، کہنے جی کون، اساں تے جاننے ہی نہ ہے۔ اسی انہاں پروموٹ کراں گے انشاءاللہ جی۔ وجہ اوہدی یہ ہے کہ پاکستان دی ثقافت ہے۔ ٹھیک ہے۔ مینوں یاد ہے، اسی اج تو کوئی 6 سال پہلے ایک ایونٹ کیتا سی، پوری تھیم ساڑی ٹرک آرٹ دے اتے سی، ساڑے ڈیزائن، اتھے جیہڑی فیبریکیشن، جو کچھ کیتا سی، اسی ٹرک آرٹ نال کیتا سی۔ میں اس حوالے نال تہاڈے نال گل کراں کہ سارک دے اتے میں بڑا کم کیتا ہے۔ میں تقریباً سارک دے ہر ملک دے وچ مینوں جا کے موقع ملیا ایونٹ کرن دا۔ ست اٹھ ملک، ست اٹھ ملک۔ اٹھ ملک نے، ست وچ کیتا، اٹھواں وچ نہیں کیتا سی۔ اچھا۔ بھوٹان وچ نہیں کیتا، باقی میں سارے ملکاں وچ افغانستان بھی گئے ہو؟ افغانستان تے میں 8 سال ایونٹ کردا رہیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے میں دیکھیا سر کہ الحمدللہ کسی جگہ اسی جانے ہاں تے کسی جگہ اگر کپاس ہے تے اتھے گندم نہیں ہے، کسی جگہ گندم ہے تے اتھے آٹا نہیں ہے، آٹا ہے تے کدھرے اوہدی مطلب کھپت نہیں ہے، یا مطلب کسی نہ کسی، کوئی نہ کوئی چیز ہر جگہ دے وچ کوئی کمی بیشی ہے۔ پاکستان ایک ایسا واحد ملک ہے جتھے اللہ تعالیٰ نے بہت نوازیا دا سانوں۔ جی، جی۔ ہر چیز ساڈے کول موجود ہے، صرف چیزاں نوں ترتیب وچ لیان دی ضرورت ہے۔ اور باقی انشاءاللہ تعالیٰ، وی آر ایکسپیکٹنگ کہ جی انشاءاللہ آن والا دور اچھا ہوئے گا۔ سانوں اچھی امیداں تو نہیں، مایوس نہیں ہونا چاہیدا۔ ٹھیک ہے۔ اسی مایوس ہو جاں گے، ڈیمورلائزڈ ہو جاں گے۔ ٹھیک ہے، ٹھیک۔ تے سانوں انشاءاللہ اچھا، شیخ صاحب، ایک تاں تساں، اساں تک، اساں پہلا چاہ دینے آں، پھر اساں پانی لینے آں۔ یہ اساں نا خاص سٹائل ہے۔ تساں یہ دسو کہ تساں بھی ایک اپنے ناں نی ہاکی بنائی سی، ماڑا خیال، اگر میں بھلیا نہ۔ یہ میں ٹھیک آکھیا؟ او کیا ختم کر دی نے یا؟ جی ہاں، وہ ختم۔ او کیا کھیڈنے واسطے بنائی سی یا اے جاکتاں کڑیاں کی یا مرداں کی جیہڑیاں بیویاں کٹنیاں انہاں واسطے بنائی سی؟ نہیں، نہیں، بنائی تے کھیڈن لئی سی۔ واسطے سی۔ لیکن او کمپنی جیہڑی سی نا، جی، جی۔ او اینوں زیادہ پروموٹ نہیں کر سکی جی۔ مطلب تساں ناں استعمال کرنا سی کمپنی اگے کوئی ہور سی؟ کوئی، انہوں بھی کوئی فائدہ نہیں بیچارے نوں ہویا۔ اچھا، کوئی ہوندا نا کہ چلو او فائدہ بینیفٹ کردے، انہوں فائدہ کوئی نہیں ہویا، یعنی کہ نا۔ لیکن ہن اسی فیکٹری، ساڈی اپنی فیکٹری ہے ہن۔ اسی گارمنٹس بنانے آں۔ اچھا، گارمنٹس۔ سپورٹس۔ اچھا، ماشاءاللہ۔ اسی لندن، میرے دو بھرا نے، اتھے اسی ایکسپورٹ کرنے آں انہاں نوں۔ اچھا، اچھا۔ ٹھیک ٹھاک یعنی کہ۔ مطلب ٹھیک ٹھاک کم تساں نا۔ ویسے تساں پی آئی اے چ رہے ہو، 4 سال اتھے تساں بہت میں 38 سال پی آئی اے رہے، سروس کیتی، الحمدللہ۔ اچھا، میں اے ویسے وچ آ گیا سوال، میں اے پچھنا چاہنا سا کہ جیہڑا تساں لیفٹ ان وی کھیڈنے رہے ہو، لیفٹ آؤٹ وی کھیڈنے رہے ہو، سینٹر فارورڈ وی کھیڈے ہو، تساں کی کیہڑا ایسا ڈیفینڈر سا مخالف ٹیم نا، جس کی تساں ڈاج کرنے سمجھنے سو کہ اے بڑا اوکھا ہے کہ اس کی دیوار کی ڈھانا بڑا اوکھا ہے، کوئی ایسا تھیا سا چاہے پاکستانی وے؟ میں، I don't think so کہ اپنا، ایک تو یہ تھا، اے گل سی کہ پہلے تو یہ ہے کہ یورپین جیہڑے نا، وہ شیڈو مارکنگ میرے تے کروا دیندے۔ آپ کو پتا ہے کہ مجھے چوٹاں بڑی لگی ماریاں، خاص طور تے آسٹریلین نے مینوں بہت ماریا ہویا۔ اے میری ہڈی توڑتی 76 دے وچ۔ اس ویلے رول بھی ذرا اتنے سخت نہیں سے نا۔ دند بھی یعنی کہ توڑتے نے۔ آسٹریلیا نے میرا گوڈا توڑتا سی لے کے، یعنی کہ، لیکن الحمدللہ یعنی کہ جد بال آندا سی نا جی، میرے کول آندا سی، میرے پہ اللہ نے ایک کوالٹی رکھی ہوئی تھی کہ میری تینوں چیزیں جو حرکت کرتی تھیں، جو ہاکی میں، جو شاید لوگوں کو نہ بھی پتا ہو، ہاکی پلیئر کو نہیں پتا ہوگا، ایک ہوتی ہے ہاکی میں رسٹ ورک، ایک ہوتا ہے اسٹک ورک اور ایک ہوتا ہے فٹ ورک۔ صحیح۔ یہ سائملٹینیسلی جو ہے نا حرکت کرتی تھی، اور ایسے کھلاڑی کو جو ہے چیک کرنا، پکڑنا جو ہے بڑا مشکل ہوتا تھا، یعنی کہ نا۔ تو میرے الحمدللہ، اور جس طرح ہی منظور جونیئر ابھی جو ڈیتھ ہوئی ہے، اس کا بھی یہی کمال تھا، یعنی کہ الحمدللہ، یعنی کہ یہ تھا۔ لیکن یہ تھی کہ ریاضت بہت تھی جی، ریاضت بہت تھی، یعنی جیسا میں نے کہا ہے نا کہ 600 دن۔ آج جو بچہ ہے، آج کا جو کھلاڑی ہے، اس کو ایک تو ایوننگ گیم، آپ کو پتا ہے ہمارے آپ کے زمانے میں ایوننگ گیم جو ہے اتنی لازم ہوتی تھی۔ جی، جی۔ اور وہ ایک فیکٹری تھی بڈنگ پلیئر کے لیے۔ ٹھیک ہے۔ وہ ختم ہو گئی بالکل، یعنی کہ اندر 22 لڑکے کھیڈ رہے ہونے سے تو باہر 22,000 بیٹھے ہونے سے جیہڑے تکن آنے سے بھی یہ کتنے سٹار۔ میں میٹرک تک جیہڑا وے، میں ایک آپ کھیڈدا سا، اینی پبلک آندی۔ دوسری سب سے بڑی چیز یہ، وہ بڑا گولڈن سسٹم تھا۔ اگر وہ سسٹم دوبارہ لے آئے نہیں، ہمیں کوئی دوسری چیز کرنے کی ضرورت نہیں۔ ہمیں کوئی ضرورت نہیں۔ اب ہوا کیا ہے یہ کہ ہم نے جو بجائے کہ، دیکھو جی، جدیدیت آتی ہے، ہر چیز میں جدیدیت آئے گی، لیکن جدیدیت کا مقصد یہ نہیں ہے کہ آپ جو ہے سسٹم کو جو ہے جدیدیت میں ضم کر دیں۔ جدت آنے واسطے تساں او کم جیہڑا ہے او خراب کر دیو، راستہ ہی پان دیو اگوں۔ تسی دے سسٹم جو آئی، جدیدیت آئی ہے نا، اس کو اپنے سسٹم میں انڈکٹ کرے، نہ کہ سسٹم کو جدیدیت میں بری کر دینے کے۔ وہ نہ گھر کا رہا، نہ کتا گیا، وہ جو مثال ہے، یعنی کہ نہ دھوبی، نہ کتا، نہ گھرے نا، نہ کارڈ نا۔ یہ ہمارے ساتھ یہ اچھا، تساں نے ویلے تے جیہڑا ہاف ٹائم ہونا سا نا، اساں نے وچ بھی ایک تھوڑا جہا بریک والا ٹائم آ گیا۔ ٹھیک ہے جناب، نکی جی بریک ہے اور بریک سوں بعد واپس آئے، نال رہسو۔ جناب، ایک باری پھر تساں کی اساں ویلکم آخنے آں، خوش آمدید آخنے آں۔ اج می سمجھ نہیں پئی اچھنی بھئی میں کیڑا سوال پچھاں تے کیڑا نہ پچھاں، کیونکہ مہمان جیڑے اتنی بڑی شخصیات ہے، شہناز شیخ صاحب ہے، خورشید برلا صاحب ہے، اے ٹرکاں والا جاکت ہے، تکو ایسیاں لائٹاں لائیاں اس ٹرکے اپر کہ بندہ آخنا یار اے کتنا محنتی ہے۔ اور اپنا راجہ شکیل صاحب جیڑے انگلینڈ سوں آئے، انہاں ہیٹ اتنا سوہنا لایا، انہاں آخیا بھئی اے جسلے پروگرام ختم ہوسی تے بے شک تو ہیٹ چائی کنیا۔ میں اے انہاں نال میں مکا کے دیکھاں میں۔ تے اگلے پروگرام وچ تساں می تکسو میں اے والا ہیٹ لایا ہوسی، پھر تساں اے آکھسو بھئی میں وی انگلینڈ سوں آیا۔ اچھا، میں تساں جیڑے آخیا نا بھئی جے میچ کھیڈنے ہویاں، دند بھج گئے، ٹانکے لگے، گوڈے بھج گئے، کونیاں بھج گئیاں۔ اے جے بندہ تے پھر گھروں اپنی پاوی، جیڑی اساں نی پاوی ہے، زنانیاں کول تے نہیں ڈرنا، او آخنا مارو ہن اساں تے لے جلے آئے۔ نہیں جی، میں سمجھنا واں کہ ساڈی زنانیاں جیڑیاں نے نا، ہاں، ماشاءاللہ۔ او یعنی کہ الحمدللہ، الحمدللہ، یعنی کہ نا، اللہ تعالیٰ سانوں شکر کرنا چاہیدا ہے کہ پاکستانی زنانیاں جیڑیاں نے نا، اسی پتہ نہیں کیوں کھو کھاندے رہنے آں باہر، او ساڈے بچیاں نوں پالدیاں نے، ساڈا گھر دا انتظام کردیاں نے۔ ٹھیک ہے۔ تے I think کہ we should head to them, you know. بڑی سوہنی گل کیتی نے، اساں وی گھر جانا، تساں وی گھر جانا، اے پالیسی ٹھیک ہونی، ٹھیک ہونی۔ اچھا، اپنا راجہ صاحب، پاکستان ہر بندہ، ہر نوجوان، اس لے اساں نی کوئی 60 تو 70% جیڑی آبادی ہے نا، او یوتھ نی ہے۔ انہاں چ کوئی ایسی یوتھ ہے جس نی یہ کوشش ہے کہ بھئی اساں باہر جا کے پڑھیے، تعلیم حاصل کریے، پھر واپس آئیے یا اتھے رہیے۔ لیکن کوئی ماڑے جے وی ہے جنہاں نا کوئی کم نہیں، نہ پڑھائی لکھائی نا ہے، نہ ہور کوئی کم ہے، بلالے پھر انہاں نی کوشش ہے بھئی اساں، جس طرح میں خورشید صاحب کی کوشش پیا کرنا، انہاں کی کوئی پراٹھا شراٹھا کھلانے نی کوشش پیا کرنا، بھئی می لے جائے۔ ہر بندے نی کوشش ہے اساں انگلینڈ جائے، تو انہاں بندیاں کی کیا مشورہ دیسو تساں؟ سر، میں انہاں کی مشورہ دیساں کہ اعلیٰ تعلیم واسطے برطانیہ لازمی اچھن۔ ٹھیک ہے۔ اور میں آفر دینا کہ کوئی سٹوڈنٹ تعلیم واسطے اچھنا، اساں اس کی پوری ہیلپ دیساں۔ ماشاءاللہ۔ اور کوئی اس نی فیس ہی نہ گھننے۔ واہ۔ اساں پورا انہاں کی گائیڈ وی کرساں اور میں بے شمار بچیاں کی اتھے پہنچا چکے۔ ویری گڈ، ویری گڈ۔ ٹھیک ہے جی۔ اے جیڑا بچہ بیٹھا، اس نا وی کوئی چانس تھیا؟ کیوں نہیں سر، تساں تے ساڑے ہیرو ہو، تے بس، بس، بس۔ اے سوال پچھیا میں تاں ہے، میں اپنے سے لینا سا۔ پروفیسر دا چانس ہے۔ ہاں، ماشاءاللہ۔ اچھا، اپنا مدثر، اے جیڑا تو کم سکھیا، اے اگے وی کسے کی اپنا سکھانے واسطے کوئی اپنی اکیڈمی بنانے نا تھیا، تہاڈا اپنا یوٹیوب چینل وی ہے، کوئی شاگرد وی رکھے نہیں کہ خالی کنڈکٹر ہی رکھے نے کہ کپڑا مارو، جیڑے آخنے استاد جی ڈبل ہے، اپنی سائیڈ تک کے جان دیو، اور انہاں کی سکھانا وی تھیا ہے کم۔ بالکل، راجہ صاحب، تہانوں پتہ ہے کہ ساڈی پہچان ہے، میری کوشش ہے کہ اس کم نوں اگے بڑھایا جائے۔ ہن اسی اپنے بلبوتے تے پاکستان کرنے پئے، تے امید ہے انشاءاللہ اک دن اسی اس نوں پوری دنیا تے لے کے جاواں گے۔ بالکل جی۔ ماشاءاللہ۔ میرا یوٹیوب دا جیہڑا چینل ہے، اس دا مقصد ہی ہے، میں کلی کلی ویڈیو بنانا جی، پھر تھلے دسنا وی ہے جی، چیز تسی بناونی ہے تے کس طریقے بنا سکدے۔ کتنے سبسکرائبر ہو گئے جی؟ تقریباً کوئی 30,000 ہے جی۔ اچھا۔ جی، تو اتھوں وی ڈالر کما رہے ہیں تو تے۔ بالکل۔ دیکھو جی، او جیہڑے بعض ٹائم لوکاں نی کال وی آنی، ٹھیک ہو گیا کہ اسی ایہہ چیز بنائی، اسی اس طریقے نوں چلانا چاہ رہے ہیں، ساکو چلنی نہیں۔ بعض ٹائم میں انہاں نوں کہہ دینا کہ ایہہ چیزاں لگنیاں وچ جی، ایہہ تسی اس جگہ توں پرچیز وی کر سکنے، اگر نہیں پتہ لگنا تے میرے نال رابطہ کرو، میں تساں کی چیزاں اوتھے پہنچاساں جیہڑیاں۔ واہ، کیا بات ہے۔ مطلب تو اپنا کم جاری رکھیا۔ بالکل، بالکل جی۔ یہ جیہڑا ٹرک آرٹ ہے، ہاں جی۔ جیہڑا ساری دنیا چ مشہور ہے، اور اس ٹرک کی ایک تساں پتہ ہے کہ اتھے آسٹریلین ایمبیسڈر آیا سا۔ بالکل، بالکل۔ جیہڑا اے سارا ٹرک آرٹ اپنی گڈی اپر بنا کے لے گیا۔ بالکل۔ اور اتھے ایک میلبورن وچ اے خورشید برلا صاحب نا سنن تے اے گل چنگی ہے، او اکثر پہلے بھی ہویا۔ اتھے میلبورن وچ ایک ٹرین ہے جیہڑی، جس نے پر اے سارا ٹرک آرٹ ہویا۔ بالکل، بالکل جی۔ ٹرام جس کی آخنے نا، او جیہڑی چلی نا، اس نے پر سارا ٹرک آرٹ ہے، اس نے گانے بھی نور جہاں نے تے عطاء اللہ عیسیٰ خیلوی نے چلے۔ بالکل، بالکل، اسی وی کر رہے ہیں راجہ صاحب۔ تہانوں پتہ 80 دی دہائی دے وچ اک بس چلنی ہونی سی، بیڈفورڈ بس جی۔ ہاں جی۔ اسی او وی بنا رہے ہیں نال جی۔ اچھا، بس وی بنا رہے ہیں؟ بالکل، بالکل۔ تن چیزاں اپنے دے وچ سیٹ دے وچ رکھاں گے جی، جس دے وچ اے ٹرک آ گیا جی، بیڈفورڈ بس آ گئی جی، اک اسی ٹرین تیار کرنی، تہانوں پتہ پارکاں شارکاں چلنی چلنی، تے اس نی جس طریقے ساڈا پاکستان نال فلیٹ لگا سی اگے جی، تے اس توں پچھے جیہڑے اس دے چار ڈبے ہوسن جی، اس نوں وی اسی ٹرک آرٹ ہی کرنا جی، اس طریقے لائٹنگ شائٹنگ سارا کچھ جی۔ بڑی گل ہے، بڑی گل ہے۔ اچھا برلا صاحب، اے جیہڑا اساں نی جیہڑی پروڈکٹس، اساں کی جس طرح تساں آکھیا کہ اساں بنا لینے آں چیز، جس طرح انہاں آکھیا بھی انہاں ایڈورٹیزمنٹ نہیں کیتی، یعنی مارکیٹنگ اساں کی نہیں اچھنی، اساں کی پریزنٹیشن نہیں اچھنی۔ اے میں جس طرح تک جی یہی راتی پا کے ستا، یہی کپڑے پا کے آ گیا ہیں، بھی او اپنا جیہڑا یاسین جاکو تے او آکھنا، یار، کو اپنا طریقے نال کم کرے، کو چیلے شیلے اپنے نویں بنا۔ میں کہیا جی ہن میں برلا صاحب نال دوستی لائی تے اک دو جوڑے ہور بناساں۔ تے اے پریزنٹیشن نا کیا تساں، اور مارکیٹنگ نا کیا اصول ہونا چاہیے؟ تھوڑا جہا گائیڈ کرو اساں کی۔ دیکھو، سب توں پہلے ہر چیز دی ایک ریسرچ چاہیدی ہوندی ہے کہ میں چیز بنا کدے واسطے رہیا، کس کنٹری واسطے بنا رہے ہیں، تسی اوہدی ریکوائرمنٹ نوں ریسرچ کرو۔ اور کنی ضرورت ہے اور کس چیز دی ضرورت ہے۔ جدوں تہانوں ایہہ پتہ لگ جائے، دیکھو، اسی جدوں کم کر رہے ہونے آں، اسی اپنے کسٹمر اور کسٹمر دے فردر اگے کسٹمر دی ریکوائرمنٹ کی ہے، جب تک او ریکوائرمنٹ تہانوں پتہ نہیں لگے گا، تسی چیزاں امپروو نہیں کر سکتے۔ تے او تسی امپروو مطلب پہلے اس نی ریسرچ بڑی ضروری ہے۔ ریسرچ ضروری، بغیر ریسرچ دے جدوں تسی کوئی کم کرو گے، او بند گلی چلے جاؤ گے۔ دریا کوزے چ بند کرتا باقاعدہ، باقاعدہ، حالانکہ کوزہ بالکل لیک ہو رہیا۔ اج کل تساں پتہ ہے لیک نا بڑا او چل رہیا سسٹم نا، کسے نی آڈیو لیک ہو رہی ہے، کسے نی ویڈیو لیک ہو رہی ہے۔ تے کوزہ جیہڑا ہے، اے وی تھوڑا تھوڑا لیک ہے، گھبرانا کوئی نہیں، اساں سانبھ کے رکھساں۔ اپنا شیخ صاحب، اگر تساں کی ہاکی نا اساں کرتا دھرتا بنا دیاں، اساں کہ جی تساں جانو، تساں نا کم جانا ہے، اے اساں کی چاہی نی ہاکی۔ ایک تاں او کم ہے جیہڑے حکومت نے کرنے آلے، لیکن تساں کیا کم کرسو کہ جس نی وجہ سے او ایک واری فیر اپر چلی گئی ہے؟ یا مشکل کم ہے، ناممکن کم تے نہیں؟ نہیں، نہیں، ناممکن تو کوئی نہیں۔ جس طرح کیا ہے کہ ناامیدی جیہڑی ہے، کفر ہے، یعنی کہ نا۔ لیکن سب سے بڑی چیز یہ ہے کہ پہلے تو سانوں یہ دیکھنا چاہیے کہ 52 میڈل جیہڑے اسی جتے نے، وہ کس سسٹم دے تحت جتے نے۔ کوشش کرنی چاہیے کہ انہوں ریوائیو کیتا جائے سسٹم نوں، کہ جس دی وجہ نال اسی یعنی کہ اے میڈل جتے نے۔ ٹھیک ہے۔ ہاں، ماڈرنائزیشن ہے وے، انہوں انڈکٹ کرو تسی، یعنی کہ اس تو کوئی انکاری نہیں ہے۔ نہیں، اچھا شیخ صاحب، کچھ لوگاں نا ایہہ خیال ہے کہ اساں اپنا سٹائل چھوڑتا جیہڑا اساں 5-3-2 والا، تے کچھ لوگ آخنے کہ بھئی، اساں جیہڑا اے آسٹرو ٹرف دی وجہ سوں مار کھا گئے آں۔ تساں نا او ایک تاں بڑیاں چیزاں تھیاں ہی تھیاں، اس نے وچوں دسو کہ اس نے وچ کیا ہے؟ نہیں، نہیں، دیکھو، 5-3-2 دا مقصد نہیں ہے۔ مقصد ہے کہ تسی سسٹم ڈبلیو جس کی آخنے۔ اٹیکنگ سسٹم جیہڑا وے، اٹیکنگ ہاکی کس طرح کھیڈنی ہے۔ ہاں جی، ہاں جی۔ اور دوسری ہے کہ اپنی ہیلتھ نوں مدے نظر رکھدے ہوئے تسی اپوننٹ دے گول تے کنی جلدی جانا ہے۔ ٹھیک ہے۔ اج پتہ کی ہے، ایک تے ساڈا او جیہڑا زوم اٹیک سی، او ختم ہو گیا وے۔ دوسرا ہے کہ سٹریٹ اٹیک، او ختم ہو گیا، ڈائگنل چلا گیا وے۔ اور ڈائگنل یہ ہوندا ہے کہ برن آؤٹ جلدی جلدی، تہاڈی جو انرجی برن آؤٹ ہوندی ہے، تو وہ 5-3-2 کا سسٹم نہیں ہے۔ آپ 3-2-5 سے کھیل لیں، لیکن کھیلیں آپ جو وہی اٹیکنگ ہاکی، جس سے کہ اپوننٹ کو آپ نے آن ٹو رکھنا ہے۔ لیکن اس نے ایسے سکل بڑی چاہیے نا جی، سکل کوئی نہیں ایسا۔ ہاں، تو دیکھو نا، یہ تو انڈیویجول کام ہے نا، سکل تو ہر کھلاڑی کا جو ہے، اس کا انڈیویجول، یہ پاکستان ہاکی فیڈریشن کو انجیکشن تو نہیں لگانا اس پہ۔ ہاں، پاکستان ہاکی فیڈریشن نے اس کی انوائرمنٹ دینی ہے۔ لیکن مقصد یہ ہے کہ اس وقت جو ہے نا، پاکستان ہاکی فیڈریشن کا جو ٹکٹ کاٹا ہوا نا فیڈریشن نے، وہ میرے حساب سے جو ہے، اس کی ڈائریکشن غلط ہے، یعنی کہ نا۔ جانا ہم نے پشاور ہے، انہیں ٹکٹ کراچی کا کرایا ہوا ہے۔ پٹھے پاسے جا رہے ہیں۔ اور دوسرے پاسے، یہ دیٹ از دا مسئلہ ہی نہیں۔ ٹھیک ہے۔ ادروائز سوال ہی پیدا ہوتا ہے کہ اب 2014 میں میں مینیجر تھا، آپ کو پتہ ہے یار، ہم تین فائنل کھیلے ہیں۔ میں نے بچوں کو یہی کہا، میں نے کہا، دیکھیں جی بچوں، اور تساں تھوڑے ڈاڈھے کوچ بھی ہو، میں تکیا تساں رولا بہوں پانے ہو جی۔ میں انہوں نے کہا، میں کہا، دیکھو، جو میں ہاکی کھیلا ہوں نا، میں وہی کھلاؤں گا۔ اور جس نے 52 میڈل جیتے ہیں، وہی کھلاؤں گا۔ الحمدللہ ایکسیپٹ کیا بچوں نے، اور ہم نے جو ہے انڈیا کو انڈیا میں مارا۔ 18 سال، 16 سال کے بعد ہم فائنل میں پہنچے تھے چیمپئن ٹرافی میں۔ تو یہ مسئلہ کوئی نہیں ہے۔ اب دیکھیں، سب سے بڑی چیز یہ ہے کہ اس وقت جو ہے روزگار کا مسئلہ ہوا ہے۔ ابھی جو کیمپ لگوایا اذلان شاہ کا، نو کھلاڑی جو ہے وہ ناراض ہو گئے۔ اسے نہیں آئے، یعنی کہ اب وہ بچے جو ہیں وہ باہر کھیل رہے ہیں۔ اب یہاں پر ایک تو یہ ہے کہ یہاں پر نوکریاں ختم ہو گئی، وہ ڈپارٹمنٹ جو کہ بچوں کو جو ہے فائنینشل ایڈ دیتے تھے، ان کو بند کر دیا لے کے۔ مجھے تو سمجھ نہیں آئی یہ کون سا، یہ اپنا جو ہے ڈپارٹمنٹ کیا ہو، یعنی کہ ہے رکھنا چاہیے، حکومت نا کام ہے۔ اچھا، اپنا شکیل صاحب، اج کل تساں کی پتہ ہے انگلینڈ کرکٹ ٹیم آئی، جناب، پاکستان نال بھی کھیڈنی۔ جناب۔ تے تساں، اساں نا تے پاکستان نال دل دھڑکنا نا کہ بھی پورا جاکت آؤٹ نہ ہو گچھے۔ جس لے کیچ اچھنا نا، او بھی اس طرح کھڑا ہوتا، میں بھی اس طرح کھلوتا ہونا، ایویں اس طرح کرنا پیا ہونا نا، کیونکہ اساں آخنے آں بھی پورا ٹہہ نہ پوے کیچ، اساں پچھوں۔ تے تساں نا دل کس نے نال ہونا، انگلینڈ نال یا پاکستان نال؟ سر، میرا جیڑا جتنا پیا ہونا نا، اس نے نال ہونے؟ میں اس نے نال ہونا۔ میرا دل پاکستان نال بھی دھڑکنا ہے تے انگلینڈ نال بھی دھڑکنا ہے۔ اچھا۔ سر، انگلینڈ وی ساڑے پر بڑیاں مہربانیاں۔ ٹھیک ہے۔ بحیثیت اوورسیز۔ جس نا کھاؤ، اس نا گاؤ۔ اس نے گیت گاؤ۔ اس نے گیت گاؤ۔ چلو، ٹھیک ہے، تساں چنگا۔ اور جناب، میں جیڑا 2 تاریخ کی لاہور میچ ہو رہا ہے، اس نے جا رہے ہو تساں؟ میں اس نے جا رہا ہاں۔ چلو، ٹھیک ہے۔ اور میکی ایک بہت ہی مہربان نے میرے، انہاں میکی وی آئی پی لاؤنج نا ٹکٹ بھی دے دتا۔ اچھا، ماشاءاللہ، جس لے تساں پر کیمرہ گچھے نا، تے تساں ہتھ لایا، میں سمجھ گیا ساں کہ تساں پہنچ گئے ہو، ٹھیک ہے؟ تھینک یو سر۔ بڑی مہربانی جناب، تساں اج ٹائم کڈیا اور تساں اتھا آئے ہو اساں واسطے۔ تساں راستے چ کوئی راستہ بھی بھل گئے سو، لیکن پھر بھی تساں پہنچ گئے ہو، بڑی مہربانی۔ تے بڑی مہربانی اپنا مدثر جٹ صاحب، تساں اے راستے چ تساں کی لوگ روک روک کے ویڈیو بنانے دے اور جان نہیں، انہاں آکھیا جی اساں نی بچیاں نی بناؤ، اساں نی مسز نی بناؤ، فلانے نی بناؤ، اور تساں بھی تھوڑے جے لیٹ ہو گئے ہو، لیکن تساں نی بڑی مہربانی، تساں اے ٹرک چلا کے آئے ہو۔ اور اللہ تعالیٰ تساں کی خوش رکھے اور تساں نے ترقی دیا کہ تساں اساں نے مان ہو جڑے ہتھ چ ہنر اللہ دیتا۔ برلا صاحب، می پتہ تساں نا اج ایک بہت اہم ایک فنکشن سا اور تساں ماڑی ریکویسٹ منی۔ اور شیخ صاحب، تساں ایک آخری ایک گل آخو اپنے سپورٹس نی اتھارٹیاں کی، اپنی ہاکی کی اتھارٹیاں کی، اور جڑے پلیئر کھیڈنے پے، کہ فیر میں تساں نا شکریہ ادا کرساں کہ انہاں کی کیا نصیحت کرسو کہ کیا کرن کہ ایک باری فیر اساں جڑا ہے اپر ٹاپ اپر چلے گچھیے۔ دیکھو جی، نصیحت یہی ہے کہ یہ ایک تو نیشنل ڈیوٹی، یعنی کہ سمجھ کے اس کو کھیلا جائے۔ جی، جی۔ اور یہ بہت بڑا پرائیڈ ہے کہ آپ 22 کروڑ عوام کو جو ہے ریپرزینٹ کر رہے ہیں۔ جی، جی۔ آپ کو ایمبیسڈر کا جو ہے وہ درجہ دیا گیا ہے، یعنی کہ جی۔ تو اور دوسری یہ کہ نا امید نہیں ہونا۔ ٹھیک ہے۔ نا امیدی جو ہے، اسلام میں جو ہے اس کو کفر کہا گیا ہے، یعنی کہ۔ ٹھیک ہے۔ لیکن سب سے بڑی چیز ہے کہ محنت، جو اس چیز کو، اس گیم کو ریکوائرڈ ہے محنت، اس کی ضرورت ہے، جس سے ہم 600 دن کرتے تھے محنت۔ ٹھیک ہے، محنت بھی چاہیے اور لگن بھی چاہیے اور تساں کی پیشن، جنون جڑا ہونا، اے بھی چاہیے۔ اور صرف نال اے بھی ہونا چاہیے کہ اے اللہ تعالیٰ تساں کی جڑی 24 کروڑ نے ملک کی صلاحیت دتی، اس کی ہور زیادہ پالش کرنا۔ میں ٹھیک آخیا جی؟ بالکل صحیح۔ بڑی مہربانی جناب۔ اور تساں نا میں بہت شکریہ ادا کرساں کہ تساں اس ٹائم گھروں نہ نکلنے، اللہ اللہ کرنے ہو اور تساں بڑی دوروں آئے ہو، میں اس چیز نا احساس ہے۔ اے احسان میں تساں نا کدے بھی نہ بھل سکنا۔ کافی احسان نے پہلے بھی ہے۔ ارے، بڑے پیسے، ہن اے نہ دسیا بھی جڑے میں پیسے تساں کول گھدے، او ہن نہ منگے، باقی تے سارا ٹھیک ہے۔ بڑی مہربانی جناب شہناز شیخ صاحب، خورشید برلا صاحب، شکیل اعوان صاحب، راجہ شکیل صاحب، مدثر جٹ صاحب، اور جناب تساں نا بھی بہت شکریہ۔ تساں اساں نے سامنے اس طرح بیٹھے ہونے ہو، دسنے کوئی نہیں ہو، لیکن اساں نیاں جڑیاں دل نیاں اکھاں ہیاں، انہاں کی پتہ ہونا کہ تساں سامنے بیٹھے ہو، کوئی اپنا شیخ صاحب نے چاہنے والے، کوئی خورشید برلا صاحب نے چاہنے والے، کوئی راجہ شکیل صاحب نے چاہنے والے، اور مدثر جٹ کی تے اس تے کمال کیتا، اس نے چاہنے والے سامنے بیٹھے ہونے ہو اور اساں کی پذیرائی دینے ہو۔ اپنا بہت سارا خیال رکھو۔ اور جڑی شہناز شیخ صاحب گل آخی نا کہ ضروری نہیں کہ ہاکی چ ہی تساں ڈاجاں دیو یا ہاکی چ ہی نہ، جتھے جتھے کم پے کرنے ہو، لگن، محنت، جنون نال کم کرو تو انشاءاللہ پاکستان ضرور ترقی کرسی، کر رہیا اور اگے جاسی۔ اجازت چاہساں، پاکستان زندہ باد۔